هذه القصيدة كتب كلماتها نجم الدين علي ظافر أبو مشعل، والقصيدة تحكي وتعبر بما فيها. أداء الشاعر أيمن هيسان. أبو مشعل يقول ابتديت بالله العظيم واكتفيت، وهو عالم بما قد خفيت، الفرد العظيم السماع ما همي كلام البشر، عني من هدى له هدر، كم حطوا بدربي حفار، كل منتظر لي أطائع، لكن بالعظيم قوتي مثل الحيد في وقفتي، يا من تنتظر طيحتي شوف الشامخات ما تطيح. بعض الناس قلبه حسود، عينه بالورق والنقود، عيبي عالصحب والوعود، ويحط الأخا بالضريح، ويحط الإخاء بالضريح. بعض الناس قلبه حسود، عينه بالورق والنقود، عيبي عالصحب والوعود، ويحط الإخاء بالضريح. هذا الوقت وقت العجب، لا خوه ولا عاد صحب، بالله يا زمان التعب، احن عاد بنستريح. أبو مشعل فؤاده عليل، من نار الإخاء والفتيل، تشعل في ضلوعي شعيل، في كيد الزمان الشحيح. من يوسف وكيد اخوته تتجسد معي قصته، ليت العين ذي حزنته تحزن يوم قلبي جريح. يا دمعة عيون النبي يعقوب خاطبي عين باي، حبه والرضا مطلباي، اسندني بموقف صريح. يا به أنت ميزاننا وإحنا في يدك كلنا، وأنت العدل ما بيننا، تعرف بالخطأ والصحيح، تعرف بالخطأ والصحيح. يا به أنت ميزاننا وإحنا في يدك كلنا، وانت العدل ما بيننا، تعرف بالخطأ والصحيح. كم من شخص عني كذب، وانا ابن لك وانت اب، ايش ما قلت عندي وجب، لا تسمع كلام القبيح. يا به من حكم جدنا قال الذيب من قالنا، من يزرع لأرضه جنى يجني شوم ولا ملايح. كل إنسان له ما زرع، ليش الحسد ليش الطمع، بعض الناس يشتي يقنع له مكسب وهو مستريح. من يشتي لرزقه يقوم، لا يجلس بحسده كتوم، أبو مشعل رزح للزوم، لجاته عواصف وريح. بعض الناس فيهم حسد، يجري بالدماء والجسد، كالثعبان ما له مرأة، تسمع صفرته والفحيح. لو يملك لدربك معيك، لا يقطع عليك الطريق، لا شافك بنعمه يضيق، رغم الكون حوله فسيح. لكن يا عساها القلوب حسن الخلايق تتوب، وتسهل جميع الدروب، وتجدد بياض الصفايح. دنيا زايلة فانية، أمر الله في ثانية، يكفي الكل ميزانية، كل وسط قبره طرايح. سجلت القوافي رموز، ما داعي لذكر النيوز، أبو مشعل بتم الجهود، والواثق كلامه فصيح. صلت للنبي الحبايب، من يظفر بذكره يطايب، وره من ضلوعي قرايب، إحساسه بقلبي مرايح.